السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید حاضر تھی ڳیاں ہک سانحے دے نال۔ یار، پتہ نہیں ساݙے ضلع میانوالی کوں کیندی نظر لڳ ڳئی ہے۔ کل وی میں ویڈیو بݨائی ہئی میانوالی دی، اڄ وی بݨیندا پیاں ویڈیو میانوالی دی۔ اڄ وی ساݙے ضلع میانوالی دے وچ ݙو قتل تھی ڳئے، ݙو قتل۔ دوستاں کوں یاد ہوسی کہ ݙو ݙیہاڑے پہلے فائرنگ تھئی ہئی، اوندے وچ ݙو بھرا، ہک سردار ولد عبدالستار، اے موقع تے فوت تھی ڳیا ہئی۔ اس دا بھرا عرفان زخمی تھی ڳیا ہئی، جیڑھا اڄ اللہ کوں پیارا تھی ڳئے۔ ݙو بھرا ہکے گھر دے لڳے ڳئن، جوان۔ بیوی اڄ اوندی عرفان دی زخمی ہے۔ اس گھر دے اتے کتنی قیامت گزر ڳئی ہے۔ اڄ وت بہرام خیل قبیلے دا بندہ قیصر ناں ہئی سی، قیصر ٹریڈر دے ناں کوں چشمے تے او کاروبار کریندا ہئی غریب۔ کندیاں موڑ دے کول اڄ اوندے تے فائرنگ تھئی ہے۔ اپݨی گݙی دے وچ ہئی۔ اڄے توݨی پتہ نہیں لڳا کہ اس کوں کئیں مارا ہے۔ قیصر خان بہرام خیل وی اڄ اس دنیا توں چلا ڳیا ہے۔ نہایت ہی اچھا، سچا تے کھرا انسان ہے۔ سمجھ نہیں آئی کہ اوندے نال کیندی دشمنی ہئی۔ ٹھیکیدار ہے، ٹھیکیداری کریندا ہئی۔ سارے اس ضلع دے وچ قتل و غارت اتنی زیادہ تھی ڳئی ہے، یقین کرو کہ اساں آپ پریشان تھی ڳئے کہ ساݙے اس ضلع کوں کیندی نظر لڳ ڳئی ہے۔ دوستو، جیڑھا میں اندازہ لائے، او ہے کہ بروقت انصاف نہیں ملدا پیا۔ کئی ہݨ ایسے لوگ ہن جنہاں دے قتل تھئے ودن، قتلاں دیاں دشمنیاں، انصاف نہیں ملدا۔ کجھ ݙیہاڑاں توں بعد قاتل جیل توں جیڑھلے ٻاہر آ ویندا ہے تاں مقتول دے ورثاء مجبور تھی ویندن قانون کوں اپݨے ہتھ اچ گھنݨ واسطے۔ او وت اپݨا بدلہ گھندن۔ تے کجھ ساݙے کجھ ایسے دوست وی ہن جیڑھے ایجھے معاملات کوں بھڑکیندن۔ ساݙے کجھ بھرا انہاں کوں ہوا ݙیندن، یار توں فلاݨا خیل ہیں، توں فلاݨا خیل ہیں۔ ݙیکھو جی، تہاݙے تے انہاں حملہ کیتے، تہاݙا انہاں بھرا مارا ہوئے، تہاݙا انہاں پیو مارا ہوئے، تے تساں جناب عالی چپ کر کے ٻیٹھے ہو، تساں ہی بدلہ گھنو۔ اے مجبور کر ݙتا ویندا ہے بدلہ گھنݨ واسطے۔ اے ہݨ تساں ݙٹھا ہوسی، اے مندخیل والا واقعہ، اویس کلو والا، کہ اوکوں وی لوگ ایہ ہوا ݙیندے ہن، اس کوں طعنے مریندے ہن کہ تیݙے ݙو بھرا مارے ڳئے، توں جناب عالی ودا ہیں چپ کر کے، تیکوں پرواہ کونی۔ اخیر ترے بندے اس وی اپݨے مخالفاں دے مار چھوڑے۔ اے بالکل نوجوان نوجوان جیڑھا ہے اس دنیا توں ویندے پئے۔ اے ہݨ اڄ 1 تاریخ تھی ڳئی ہے جولائی دی، اڄ تک 59 قتل میانوالی دے وچ تھی چکے ہن، 59۔ 59 گھرانے اجڑ ڳئے، بالکل نوجوان لڳے ڳئے۔ انہاں گھراں دے اتے تساں ݙسو کتنی قیامت برپا تھی ڳئی۔ ساݙے جیڑھے وکلا صاحبان ودن، اے وی کوئی تھوڑا جتنا اپݨے رویے دے اتے نظر ثانی کرن۔ انہاں کوں پتہ ہی ہوندا ہے کہ فلاݨا بندہ بندہ ماری کھڑوتا ہے۔ اس دے باوجود وی اوندا کیس لڑدن، اوکوں بری کرا کے بڑے فخر نال آہدن کہ اساں 302 دا مجرم اساں بری کروا چھوڑا۔ زیادتی نہیں؟ اگر جنہاں دے نقصان تھئے پئن نا، جیڑھے بندے جیل دے وچ بند کھڑوتن، سزائے موت تھئے ہوئے ہن، اگر انہاں کوں یقین کرو بھئی جیویں پھانسی دی سزا سݨائی ڳئی ہے، اونویں اگر انہاں تے اس عمل درآمد کیتا ونڄے، انہاں کوں پھانسی تے لٹکایا ونڄے، یقین کرو کہ اس توں عبرت حاصل تھیندی ہے۔ پرلے کوں پتہ لڳ ویسی، سوچݨا پوسی اوکوں کہ اگر میں مریساں، میں سزائے موت تھیساں تے میں پھانسی تے لٹک ویساں۔ ہݨ ݙسو بندہ کیڑھے پاسے ونڄے یار؟ جیڑھے پاسے ݙیدھیں قتل و غارت ہے، جیڑھے پاسے ݙیدھیں قتل و غارت ہے۔ اے ہݨ ݙو ݙیہاڑے پہلے دی ڳالھ ہے کہ میانوالی دے وچ ہک گھر دے نال کھمبے تے تار ترٹ کے تلے ڈھہ ڳئی۔ محلے آلاں ساراں کمپلینٹ کیتی کہ مہربانی کرو، اے تار ڈھہ ڳئی ہے تلے تے تساں کوئی ایندے بارے سوچو۔ کوئی واپڈے آلا نہیں آیا۔ ہک بندہ بار بار واپڈے آلاں کوں آہدا رہیے، لیکن اوندی کہیں نہیں سݨی۔ سویرے the time ہے، اوندا 12 سال دا ٻچہ جیڑھے ٻاہر نکلے، تار نال لڳا، اس کوں کرنٹ لڳ ڳئی۔ سارے کٹھے تھی ڳئے، لکڑی نال تار ہٹائی نے، ٻچے کوں ہسپتال گھن ڳئے، لیکن اللہ کوں پیارا تھی ڳئے، شہید تھی ڳئے۔ اوندے ورثاء نے تلہ گنگ روڈ دے اتے بھرپور احتجاج کیتا ہے، روڈ بلاک کیتا نے۔ ڈی پی او صاحب مطیع اللہ خان نیوانی صاحب اتھاں پہنچن، ایس پی پہنچے، ڈی ایس پی پہنچے، سارا عملہ۔ اخیر واپڈے آلاں دے اتے ایف I R انہاں ݙے ݙتی ہے۔ انہاں دی غفلت ہے نا جی۔ ہک ݙیہاڑے پورے تار ڈھٹھی رہی ہے، کوئی سہی نہیں تھیا، راتیں کوئی نہیں سہی تھیا، اخیر ݙوجھی ݙیہاڑ اے حادثہ تھی ڳیا۔ احساس ختم تھیندا ویندا یار، سمجھ توں ٻاہر ہے۔ ساݙی نوجوان نسل کیوں قانون کوں اپݨے ہتھ وچ گھنݨ لڳ ڳئی ہے؟ اس وجہ کول کہ او انصاف دی فراہمی جیڑھی ہے نا، او ہے کونا۔ اگر بروقت انصاف ملے، جیڑھے قاتل ہن انہاں کوں سزاواں ملن، تے یقین کرو کہ اے ٻہوں سارا اس تے فرق پئے ونڄݨا ہے۔ ہک تاں ساݙے کول اکثر جیڑھی ساݙی نوجوان نسل ہے میانوالی دی، اے ککڑاں دی شوقین ہے۔ اکثر انہاں دیاں لڑائیاں انہاں ککڑاں توں وی تھی ویندیاں۔ باقی عدم برداشت ہے ساݙے دے وچ۔ اگر کوئی ساکوں اوئے چا کرے نا تاں اساں برداشت نہ کریندے، بھئی تیں ساکوں اوئے کیتا کیوں ہے؟ اساں اوئے دے بدلے جیڑھا نا اوکوں گولی دا نشانہ بݨیندے ہیں۔ اگر او اوئے کیتے تاں اساں اڳوں اوئے نہ کریندے کہ ساݙی تے توہین کر ݙتی ہے، ساݙے تے ٻہوں وݙی ڳالھ ہے جی، ساݙی بےعزتی تھی ڳئی ہے۔ لہذا ایں بندے دا جیوݨ دا حق کونی، ایکوں مار ݙیو۔ نکیاں نکیاں ڳلاں دے اتوں ساݙے نوجوان ایں دنیا توں ٹردے ویندے۔ اگر ایہا حالات رہے تاں میانوالی دے وچ جوان نظر نہیں آوݨے۔ یقین کرو بھئی کتنے لوگ ساݙے میانوالی دے او اپݨا ضلع میانوالی چھوڑ کے انتے انتے نقل مکانی کر ڳئے۔ کجھ کلور کوٹ آئے ٻیٹھن، کجھ بکھر آئے ٻیٹھن، کجھ روہڑی تے آئے ٻیٹھن۔ ایویں نزدیک نزدیک جیڑھا ہے او فیملیاں جیڑھا نا میانوالی چھوڑ کے تے ٻاہر، کوئی خاندان ایسے جیڑھے اسلام آباد لڳے ڳئے، کجھ لاہور لڳے ڳئے، صرف اپݨی نوجوان نسل کوں اس دشمنیاں توں بچاوݨ واسطے۔ دوستو، اس دا کوئی حل ہے؟ ایہو حل ہے کہ اساں یک مشت تھی کے آواز بلند کروں اس دے خلاف۔ ہک سرچ آپریشن ہووݨا چاہیدے ناجائز اسلحے دا، ہک امن ریلی کڈھݨی چاہیدی ہے تے نوجواناں کوں سمجھاوݨا چاہیدے۔ جیڑھے ساݙے بزرگ ہن، اڳے وی او کوشش کریندے پئن، کتنے خانداناں دی انہاں صلح کرائی ہے، تے جتھاں صلح اتنے خانداناں دی تھیندی پئی ہے، تاں اتھاں تھوڑا جتنا نوجواناں کوں سمجھاوݨ دی ضرورت ہے کہ تساں جیڑھا نا قانون کوں ہتھ وچ نہ گھنو یار، کہیں دے نوجوان نہ مارو۔ کیݙے سوہݨے تے شیر جوان اس دنیا توں لڳے ڳئے، جنہاں دا انتہائی افسوس لڳدا ہے۔ یقین کرو کہ جیڑھلے انہاں نوجواناں دیاں لاشاں ݙیہدے ہیں، دل کوں بڑی تکلیف تھیندی ہے۔ ذرا تصور کرو اس گھر دا، انہاں ماء پیو دا جیندا جوان لڳا ویندے، انہاں تے کے گزردی ہے، انہاں بھیݨیں تے کے گزردی ہے۔ یار، دل ٻہوں پریشان ہے۔ میں دعا کر سڳداں کہ اللہ پاک جتنے میانوالی دے شہید تھئن، اللہ پاک انہاں کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے، انہاں دی مغفرت فرماوے تے لواحقین کوں صبر و جمیل عطا فرماوے تے ساکوں صراط مستقیم تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ تے جیڑھے اے دشمنیاں آلے لوگ ہن، اللہ پاک انہاں کوں ہدایت دا رستہ ݙکھاوے جو اے قتل و غارت توں باز آ ونڄن۔ جی دوستو، وت کل ملسوں انشاءاللہ کہیں نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت، رب سوہݨے دے حوالے، اللہ حافظ۔